بسم الله الرحمن الرحيم. اسہ چھ پے یت سرگین واریا ضرورت اس نہ چھ نکا سکول ات کی بے نہ چھ یت بجلی نہ چھ آب وے چھ پے کی نہ مت اس بٹھ ویس سکولس اس دیو مہربانی کرت بند بے اس بنی یا پے روڈ باقی اسم بسم الله الرحمن الرحيم. اچھ روڈ گومت خراب اچھ نکا سکول ات کی بے چھ سکولس آمت بٹھ ویس بے چھ ات بجلی پتر پے مت اچھ بے پاور تن کی اچھ سکول از آب اندر مہربانی کر دیو ات سکول بند باقی اسل جیم سلائی رحمان رحیم. اسہ چھ پت کی بٹھ ویس بے چھ ات سکول آب بے چھ ہت پے نون تو اسہ چھ سکول ما آب تے کی مہربانی کر تو زیاد بند اچھ پت کی نام بٹھ ویس سکول پت کی مے چوتس پے من لون ویس بے چھ سڑک خراب بے مہربانی کر دیو بند رحم اسد رحم بسم اللہ ایس ایچ پچ نام بس ویس بے چن آ کے بے بے چن سرک ایس سرک چن بے چی کے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اچھا ام پت کن سکول اس ام بان بوٹ ویس بے بے چن اس آ کے بے چن روڈ کے بے چھ پاور کے بے چھ تو تار پتھر یا سے باقی وسن شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اس نہ چھ نیت سکولس روڈ کی نہ چھ بجلی نہ چھ آب بے چھ ات پت کی نمت بوٹ ویس نہ چھ اس ٹیچر ات ٹیچر رچ مسا مسا رول از اس 30 40 سن گزارش اس یی اگ دی اس ٹیچر بیس کریم کام ساری شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. اچھ روڈ خراب بیچ اس سکول اس پمت بانڈ ویس اچھ سکول گومت ام سیت خراب اس مہربانی کر کرو اس دیو ات بانڈ بے دیو بے کر بے دیو ہوتا چھ پمت بجلی پتر بے دیو اس آب اچھ سکول اس آب اگر مہربانی کر دیو اس ٹیچر تے باقی وسلام.